Salam alaikum. غادي نديرو التصحيح نتاع l'exercice numéro 1 et l'exercice numéro 2. Bien sûr, un des exercices هادو en ce qui concerne l'état des soldes de gestion. Alors, l'exercice numéro 1, là, c'est un extrait de l'examen national de 2018. Et l'exercice concerné ou l'exercice de 2017. Alors, c'est un examen de 2018. Alors, vous avez document numéro 2, c'est un extrait, donc directement au document numéro 2, vous avez les données de l'exploitation. Alors, أنا قلت لكم بأنه في le dossier بالنسبة لكم نتوما سيونس ايكو عندكم deux dossiers. Le dossier numéro 1 c'est travaux de fin d'exercice. Dossier numéro 2 analyse comptable. Donc حنا رحنا في bien sûr رحنا في le dossier numéro 2 في l'analyse comptable واللي غالبا كيكونوا فيه deux documents. Document numéro 1 et document numéro 2 وبعد المرات كيسبقوا بلي دوني du bilan كاين les données de l'exploitation ولا كيتسموا les données financières يعني analyse du bilan. هذا données d'exploitation c'est analyse d'exploitation. Alors هنا بالنسبة لكم نتوما première chose à faire dans l'analyse d'exploitation. Donc عندنا le ESG, l'état des soldes de gestion. Alors نشوفوا le travail à faire شنو فيه. Calculer le montant du résultat courant. Calculer le montant du résultat courant en petit a. En petit b, calculer le résultat net de l'exercice. Donc il جينا نشوفوا هنا في les données اللي عندنا. هذا c'est un extrait du CPC. C'est un extrait du tableau des provisions. Bien sûr, on chiffre le tableau des provisions, on va le résultat courant et le résultat net. Donc le résultat courant, on va dire l'extrait du CPC. Il a l'extrait du CPC, on a résultat d'exploitation, c'est 400 000. On a résultat financier. Résultat d'exploitation 400 000 et résultat financier, c'est nul. Et vous avez le résultat non courant. Alors, pour déterminer je vais insérer une nouvelle page. Alors, première question. Petit a. Résultat courant égal résultat d'exploitation plus résultat financier. Donc les données l'EDNA, calculer le résultat courant. Donc les données l'EDNA résultat d'exploitation seulement. Donc le résultat courant égale 400 000 plus 0. Donc ça fait 400 000 dirhams. Pour la réponse à la deuxième question, petit b, résultat net de l'exercice égal résultat net de l'exercice. Donc on a juste les formules pour calculer le résultat net de l'exercice. Soit on la somme des produits moins la somme des charges. On a un extrait du CPC, donc on a la somme des produits, on a la somme des charges. Donc on va la formule. Et on va la deuxième formule, qui est la fin du CPC, qui est le résultat net de l'exercice. On a résultat courant plus résultat non courant moins l'impôt sur les résultats.
دونك لو ريزولتا كورون اللي حسبناه عاد دابا هو 400,000 زائد لو ريزولتا نون كورون اللي هو 150,000 ناقص لامبو سور لي ريزولتا. نديرو لا فورمول. Donc c'est résultat courant plus résultat non courant moins impôt moins l'impôt sur les résultats. Résultat courant de 400 000 dirhams plus 150 000 moins 85 000. moins 85 000. Donc le résultat net de l'exercice غادي يكون هو 465,000. 150,000 ناقص 85,000 هي 65,000. 65,000 زائد 400,000 غادي يكون هو le résultat net de l'exercice. مزيان. نمشيو la question suivante. Complétez l'extrait du tableau de formation des résultats. Les WED, l'annexe numéro 8, extrait du TFR, tableau de formation du résultat. Donc c'est un extrait le tableau de formation des résultats. حنا كنا شفناه في لو كور شفناه كامل ولكن هذا كيبدا من l'excédent brut d'exploitation. كيبدا من لو بي او كيمشي حتى لو ريزولتا ديكسبلوطاسيون. دونك خصنا هنا الا بغينا نطلعوا مع لو تي اف ار راه كاين فوق من لو بي او كاينه لا فالور اجوتي وتحت من لو ريزولتا ديكسبلوطاسيون راه كيجي لو ريزولتا فينونسيي ريزولتا كورون ريزولتا نون كورون اي ريزولتا نيت دو ليكزارسيس. مزيان. دونك حنا هنا غادي نبداو ديريكتومون من ليكسيدون بروت ديكسبلوطاسيون. نشوفوا لي دوني اللي عندنا. الا قلبنا هنا في ليكستري دو سي بي سي bien sûr l'extrait du CPC m'affiche les soldes de gestion حيتاش le BE c'est un solde de gestion كنحسبوه ولكن ما كنلقاوش في لو سي بي سي. اذا هذا في لو سي بي سي ما غاديش نلقاو لو بي او وانما عندنا لي زوطر انفورماسيون. باغ اكزومبل شنو كاين بعد لو بي او؟ كاين اوتر برودوي ديكسبلوطاسيون وكاين اوتر شارج ديكسبلوطاسيون كاين روبريز ديكسبلوطاسيون اي دوطاسيون ديكسبلوطاسيون وبهم باش كنلقاو لو ريزولتا ديكسبلوطاسيون. دونك لو بي او ما عندناش غادي نخليوه غادي من بعد نحسبوه. مزيان. بالنسبه لي زوطر برودوي ديكسبلوطاسيون راه عندنا لو مونطون تاعهم اوتر برودوي ديكسبلوطاسيون 32,000. دونك 32,000 واش غادي نزيدوها ولا نقصوها؟ غادي نزيدوها حيتاش في لو طابلو دو فورماسيون دي ريزولتا كنمشيو بلا لوجيك نتاع انه لي برودوي كيتزادوا ولي شارج كيتنقصوا. دونك لي برودوي كل 32,000 دونك بلس 32,000 autre charge d'exploitation 16,000 لي شارج كيتنقصوا ناقص 16,000. reprise d'exploitation عندنا تيري ما عندناش لي reprise d'exploitation. لي دوطاسيون d'exploitation نشوفوا في l'extrait du CPC ها هما لي دوطاسيون d'exploitation 105,000. 105,000 دوطاسيون ce sont des charges دونك غادي يتنقصوا ناقص 105,000. هاد لو كالكول غادي يعطينا لو ريزولتا ديكسبلوطاسيون حتى هو راه عندنا في l'extrait du CPC ريزولتا ديكسبلوطاسيون هو شحال 400,000. دونك هادشي كامل غادي يعطينا 400,000. اذا هنا بقى لينا شنو؟ بقى لينا نحسبوا ليكسيدون بروت ديكسبلوطاسيون.
الا كنا غادي نمشيو من ليكسيدون بروت ديكسبلواتاسيون لو ريزولتا ديكسبلواتاسيون، حنا كنا غادي نزيدو 32000 ونقصو 16000 ونقصو 105000 غتعطينا 400000. يعني كاين واحد العدد كبر من 400000، حيتاش نقصنا منه 16000 ونقصنا منه 105000 وبقات فيه غير 400000. اذا دابا شنو غادي نديرو؟ غنديرو العكس. كما الى عقلتو في لو طابلو دي غودريسمون دي روكلاسمون، فاش كنا حسبنا باغ اكزومبل اون فالور كونطابل ا بارتير دون فالور فينونسيير، يعني باش كنجيو من التحت للفوق كنقلبوا الاشاره. اذا 400000 غادي نزيدو عليها 105000 هي 505000، نزيدو عليها 16000 هي 515000، 515000 521000. غادي نقصو 32000. غادي ندير لو كالكول. هاني جبت لا كالكولاتريس حدايا. دونك شنو قلنا؟ 400000 نزيد عليها 105000 ونزيد عليها 16000 ونقص 32000 إتيغال 489000. 489000 هذا هو ليكسيدون بروت ديكسبلواتاسيون. دونك بحال هكدا بعض المرات الامتحان كيكون فيه بحال هكدا ان اكستري و دي دوني كيكونوا يعني نتوما خصكم تحسبوهم. اذا الواحد خصو يكون يعني فاهم العلاقه اللي كاينه ما بين هاد لي زيليمون. والحاجه الثانيه اللي الا كتلاحظوا هو انه ماشي بحالنا في الكور ولا في واحد لا بريزونطاسيون غادي تكون يعني نتاع لو اس جي كيكونوا عندكم لي سيني واش لي برودوي كيتزادوا ولا كيتنقصوا. دونك كيكون هنا باغ اكزومبل زائد لي زوطر برودوي ديكسبلواتاسيون ناقص لي زوطر شارج زائد لي روبريز ناقص لي دوطاسيون. كي هنا ما دايرينهمش باش كيشوفوا يعني شكون فاهم مزيان لو كور نتاعو. دونك بحال هكذا اي حاجه من هاد شحال من حاجه حطيناها في هاد لو طابلو 5. دونك اي كاز من هاد لو طابلو من هاد لو كالكول اللي درنا راها نوطي. دونك هنا النقطه اللي كاينه على هاد ليكستري هذا هي يعني واحد النقطه غتقسم على 5، كل حاجه عليها النقطه ديالها.